سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ اولاد دے سامݨے عمر دیاں توں، اولاد دے سامݨے عمر دیاں توں، اولاد دے سامݨے عمر دیاں توں، ولی تم کر گھن کانڈھا زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ اولاد دے سامݨے عمر دیاں توں، اولاد دے سامݨے عمر دیاں توں، ولی چپ کر گھن کانڈھا زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ کیوں ٹر آئی ہے دربار دے وچ، ہݨ فدک تیݙی ملکیت نہیں۔ کیوں ٹر آئی ہے دربار دے وچ، ہݨ فدک تیݙی ملکیت نہیں۔ نبیاں دی وراثت نہیں ہوندی، نبیاں دی وراثت نہیں ہوندی، نبیاں دی وراثت نہیں ہوندی۔ توں بھل ڳئی ہے مسئلہ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ اوندے سامݨے بلند علیحدہ ہے، جیکوں ݙیکھ رسالت اٹھدی ہئی۔ اوندے سامݨے بلند علیحدہ ہے، جیکوں ݙیکھ رسالت اٹھدی ہئی۔ میکوں ݙیکھ سنڄاݨ بتول ہاویں، میکوں ݙیکھ سنڄاݨ بتول ہاویں، میکوں ݙیکھ سنڄاݨ بتول ہاویں۔ میݙا لقب ہے فخر النساء زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ جھک ڳئی مریم کبریٰ زہرا، نت پیو دی سند زمین اتے۔ میݙا رجب دا ملک کریندے ہن، جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے۔ ہک ہتھ وارث دے مونڈھے تے، ٻیا ہتھ فضہ دے ہتھ وچ ہا۔ ہک ہتھ وارث دے مونڈھے تے، ٻیا ہتھ فضہ دے ہتھ وچ ہا۔ جھڑکاں دے نجس ماحول وچوں، جھڑکاں دے نجس ماحول وچوں، جھڑکاں دے نجس ماحول وچوں، ولی راہ دی پتر لکا زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے۔ ہک ہتھ وارث دے مونڈھے تے، ٻیا ہتھ فضہ دے ہتھ وچ ہا۔ ہک ہتھ وارث دے مونڈھے تے، ٻیا ہتھ فضہ دے ہتھ وچ ہا۔ جھڑکاں دے نجس ماحول وچوں، جھڑکاں دے نجس ماحول وچوں، جھڑکاں دے نجس ماحول وچوں، ولی راہ دی پتر لکا زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے۔ زہرا آکھیا ابوالحسن سݨدے، میکوں جھوٹا امت سݙیندی پئی۔ زہرا آکھیا ابوالحسن سݨدے، میکوں جھوٹا امت سݙیندی پئی۔ سݨ سیݨ دے ویݨ علی رو پئے، سݨ سیݨ دے ویݨ علی رو پئے، سݨ سیݨ دے ویݨ علی رو پئے۔ دھڑکدی پئی دکھیا زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین اتے جھک ڳئی۔ مریم کبریٰ زہرا جتھوں دی سند زمین۔